جلسو رکيو ته منهنجا 2000. جنهن جلسو رکيو ته حال ڪونهي ڪو پر وٺ 500 ديڳيون مان موڪليندس. وري ٻيو اٿي بيهي، مولوين جي ماني مان ڪندس. پر مولوين جي ماني اهو ڪري جيڪو بٺوري جو تازو پلاٽ کپائي. مولوي ٿوري پالڻا آهن، مينهون پالڻيون آهن. ڏيندا ڪيو الله جي نالي سڏي. ڀٽائي ٿو چئي، جن ڏنو تن ڄاتو، ٻيا ميڙيندڙ سڀئي مٺا. اڙي ڏيندڙ مون اهي ڏٺا، جن جون جايون هن جنت ۾. سيد ٿو چئي، گهوڙا ڙي گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙي رهي ڌوڙ ۾ هو تختي تي ڌوئي. پوء لاهيندي لڱن تان شاهه عبداللطيف جي لباس واري لوئي. اڳيان راول به گهرندي روڪڙو جيڪا ڏني هوندئي ڏوئي. اڙي ڪم ايندئي سوئي پويون مال پرائو ڪئي. چئي ٿو چي وارث ٻڌندئي وات کي جنهن ڇڪي ٻڌجي ڦٽ. ميت جو وات ٻيو ڪم ڪهڙو ڪندا لاش لاهيو ڪفن کوليو منهن ڏيکاريو. ڇو پيا منهن ڏسن اڄ کان پوء اهو منهن وٽوري نظر نه ايندو. جهوڪ نظر نه ايندو، شاهه ڪريم نظر نه ايندو، ميلا ٿيندا، شاديون ٿينديون، ماڻهو ايندا، فيصلا ٿيندا، برادرين جا ڪٽ طلب ٿيندا، يار هي نه هوندو منهن ڏسوس. ادا جن منهن ڏٺو آ پري ٿيو وري ٻيا اچن، ڇو پيا ورائي ورائي منهن ڏسن ته اڄ کان پوء هي بٺوري ۾ نه هوندو. ڀٽائي ڇا ٿو چئي؟ وارث ٻڌندئي وات کي، جي ڇڪي ٻڌجي ڀٽ، سڀئي چوندا منجهن ٿي وئي ميت کي، ڪيوس جهٽ جهٽ، پوء سمهاري سڌو ڪندئي، پوء کڻي هلندئي کٽ، اڙي مٿان وجهندئي لٽ، ورثو ونڊيندئي واٽ تي. قبر ۾ اکين ۾ مٽي، چپن ۾ مٽي، ڪنن ۾ مٽي، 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 وڏا وڙ وڙڪار جا، جتي نانگ سجن نيلا، اتي عاشق عبداللطيف چوي، ڪيا هيڪلين حيلا، جاٿي ڪڻب نه قبيلا، اتي رهبر رسيا آ. قبر جي مٽي ڪانه سڪندي، ڇورا وڙهيا ويٺا هوندا، اسٽان وارا دڪان بابو مون کي لکي ڏئي ويو. اڙي جيڪو ڪري ويو اهو ياد ئي ڪونهي توهان کي. هو ته چئي پيو اولاد لاء ڪيان اولاد توهان پهريان ڪجهه ڪيو. ويچاري ڇا ٿو چئي، بت مڱائي پاڻ کي ته ويسلو ٿئي ڪيئن. مڱ معنيٰ پڌري، چئي ٿو الله سان واعدو ڪريانء مري توڏي ايندم، بٺوري جا بنگلا ڏسي توکان مرڻ ئي وسري ويو. لطيف آ لطيف سيد اهي اهي ڀٽائي ٿو چئي. هت مڱائي پاڻ کي هت ويسلو ٿئي ڪيئن ويسلو معنيٰ غافل هتي تنهنجي شاديء جا ٻڌي ڇڏيا اٿئون ڏينهن. اتي ڏينهن ٻڌا پيا آهن ۽ جيڪي توهان ڳالهيون گهوٽ سان ڪيو ٿا نه اهي سڀ ميت سان ٿينديون. ابا گهوٽ کي وينجهاريو، ابا ميت کي تڙ ڏياريو. ابا گهوٽ جا ڪپڙا کڻي اچو، ابا ميت جو ڪفن کڻي اچو. گهوٽ جي خوشبو کڻي اچو، ميت جو عطر کڻي اچو. گهوٽ سينگارجي ويو، ها. تيار ٿي ويو، ها. برادر اچي ويا، سائين طفيل کي فون ڪيو، اچي نڪاح پڙهي. جنازو تيار ٿي ويو، برادر به اچي وئي، غسل اچي ويو اٿن، ڪفن پر ها، سائين کي فون ڪيو، جنازو. هوڏي به برادر، هيڏي به برادر، هوڏي به نوان ڪپڙا، هيڏي به نوان ڪپڙا، هوڏي به مولوي، هيڏي به مولوي، هوڏي به وينجهاريندا، هيڏي به وينجهاريندا، هوڏي به خوشبو، هيڏي به. هوڏي گهوٽ کي اجرڪ آ، هيڏي ميت تي اجرڪ. هوڏي گهوٽ اڳيون آ، ڄڃ پويون آ، هيڏي لاش اڳيون آ، خلق جنهن مهل گهوٽ ڪنوار وٽ پهچندو، ڪمري ۾ ڇا چوندا آهيو؟ سڀ نڪرو ڪمري مان. گهوٽ ڄاڻي، ڪنوار ڄاڻي، جنهن مهل ميت کي قبر ۾ لاهيندا آهيو، ڇا چوندا آهيو؟ سڀ نڪرو قبر مان، هاڻي قبر ڄاڻي ميت. ڀٽائي ڇا ٿو چئي؟ بت مڱائي پاڻ کي، هتي بي سلو ٿئي ڪيئن؟ هتي تنهنجي شاديء جا، ٻڌي ڇڏيا اٿئون ڏينهن. اڙي سيارو هجي يا اونهارو، توڙي وسي مينهن، پر ڏوري هڪڙي ڏينهن ڪندئي حوالي ڪنوار جي. ڀٽائي قبر کي ڪنوار پيو چئي. اسان جي منزل اڳي اسان مسافر آهيون، خدا جي قسم ڪوئي هتي رهڻ نه آيو. فاني بي فاني دنيا دم نه هڪڙو، لٽي لوڙهه لتن سان پوء جوڙيندئي جاني، اڙي ڪوڏر ۽ ڪاني سڀ ڪنهن جي سر تي آ. ڀٽائي تنهنجي اٺ نه ٿي اويسلو، تنهنجي. توئي ۾ آ ٿاڻو. اڙي جت گهمئي پيو جوء ۾. جتي وهي پيو گهاڻو. تار به جڏهن تڪڙو پو ٿيندي نماڻو. هت چئين ٿو لاڻو. اڳيان ويڻ به ويندي وسري. جي تو جهونا ٿيا جهاز پو سٽ نه سهن سڙهه جي. پوڙها ڪونه چوندا آهن اسان سجاول پنڌ ويندا هئاسين. هاڻي اسٽان تي ٿو هلين ته به سهڪي ٿو پئين. جهونا ٿيا جهاز سٽ نه سهن سڙهه جي. وڳا به ٿي ويو پراڻو. پوء سڄي مڙئي ٿيو ساز، پوء معلوم ٿيو محتاج پوء ٻيڙو ڇڏي ٻين ڏي وس. ادا هاڻي دڪانڙي جي پار اٿو، گهر جي پار اٿو، پنهنجا آخري ڏينهن اٿو، فلاڻي کي ڏکيو ٻيڙو ٻين ڏي وس. لٿي ٿو چي ڏهن ويرين وچ ۾ اچي ويو آهي انسان. گهڻا ويري؟ ڳڻجو ڳڻجو ڏهن ويرين وچ ۾. پهريون ويري نفس آ وڏو نادان، ٻيو ويري شامل آ شيطان، ٽيون ويري ٻيجو بيحد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو سمر نه هجي سان، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زال زيان، ستون ويري پيٽ آ جو نت نت گهري پيو نان، اٺون ويري اڃ آ جو پاڻيء لاء ڪري پريشان، نائون ويري ننڊ آ جنهن جو غفلت ۾ گذران، ڏهون ويري شهوت آ جنهن سڄو ملڪ ڪيو آ پريشان، انهن ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان، تنهن تان سر به قربان سئو دفعا سيد چوان. سبحان الله. حضرت عمر سڄو شيشو ڪجهه به نه چڪاس کي نياپو ڏئي آ. چيائين توکي ڀوپن ٻڌايو آ. زهر ماريندو آ. عمر کي محمد ٻڌايو آ. جيستائين رب نه ماري ڪير ماري ئي نه ٿو سگهي. ٽي آيتون ٿو پڙهان قرآن جون جو قرآن ڇا ٿو چئي ويحيي ويميت مارڻ وارو به اهو ئي آ بچائڻ وارو به. ٻي آيت ٿو پڙهان الذي خلق الموت والحيات موت حياتيء جو مالڪ الله. سبحان الله. مان کي توهان جو ڏک ناهي مون کي ملن جو ڏک.